ئێمە دەزانین کە دەوڵەتی ئێرانی چییە و جەماعەتی فارس چ کارن. بۆیە کەسانێک کە دەیانێت بەرخوردی دروست بکەن بەوانە، کەسانێک کە دەیانێت بەرخوردی دروست بە موشتێک جوولەکەی قەرەچی و پارسیانی هەند بکەن دەبێت گوزەشتەی ئەوانە بخەنە ڕوو تا بزانین چێ ئەزەمەتی بووە، چێ حاکمێتی بۆ لەو سەرزەمینە و چێ ئیزافەیە. بۆیە کاک پەیمان لە دیبەیتێکدا گزارشێکی دا لە کتێبێک بە نێوی تاریخی ئەرتەشی شاهەنشاهی دەوڵەتی ئێرانی ساڵی 1326 نووسراوە. من جارێکی دیکە دەیخوێنمەوە بۆ کەسانێک کە لە ئینستاگرام ئەگەر بیان هەوێ بەرخوردی مناسب بکەن بە دیگەران، بە دیگەری خۆیان بتوانن سوئالی دروست بکەن، و بۆ کەسانێکی دەمەقۆپان لەپێ کە خۆیان مەحکوم دەبینن دەربەرابەری فارس، بزانین دەربەرابەری چ جەماعەتێک ئەوانە مەحکومن. ئەی فەرزەندان ئیران، ئەمڕۆز مشتی لوخت و عور و گرسنە و بیفەرهەنگ و بیسەروەت ئەکسەر مەردوم ما را تەشکیل میدەهەند. ئەکنون کە ئین سوتور را مینویسیم ڕۆز سێی مرداد ساڵ 1326 است، دەر یەکی ئەز دێهای نەزدیک تهران بەسەر میبەرم. چەند تفل ئەز جلوی چەشمم عبور میکونند، پاهای برهنەی ئانها و سنگ سخت این کوهسار گوشت آن را سوراخ سوراخ و لخت لخت نموده است. ریشه هایی از کهنه های مندرس فقط قسمتی از بدن آنان را، یعنی عورت آنان را پوشش داده است. خوراک این اطفال کمی نان و آب است، دیگر هیچ چیز ندارند بخورند. شش بچه دنبال یک الاغ روانند و چنین برمی آید که همین یک الاغ سرمایه و هستی این اطفال و تمام افراد خانواده آنهاست. همچنین از وضع ملت ایران در تمام نقاط، بلکه در شهرستانها و بیابانهای دوردست به مراتب از این بدتر و فجیعتر. اگر بر اثر نزدیکی تهران در دههای اطراف آن کمی نان برای سد جوع پیدا می شود، در نقاط جنوبی نان هم پیدا نمی شود. لاشک در روزنامه ها خوانده اید که در نقاط جنوبی من جمله در جهرم مردم به کشتارگاه هجوم می آورند تا خون حیوانات را بخورند، اغلب از گرسنگی و مرض می میرند و یا خوراکی دارند که انسان از نوشتن و شرح و وضع و حالت آن شرم دارد و اشک می ریزد. اما گزارش که در جماعتی جولکه اما دازدارین اما در سرزمینی خو من شغلک من بود به نوی کشاورزی، به نوی دامداری، به نوی باغداری. او زمان ایدی خو بانک نبود به بیا کارمندی بانک. او زمان خود دانشگاه نبود که مهندس و دکتری لبه تداره. اما قدرت من بود. سرزمینی اما زمینی اما قدرتی اما بود. اما لسرزمینی خو من ارتزاق من دکرد. بایا کشاورز بوین، دامدار بوین، باغدار بوین. جماعتی قرچی فارس که 400 ساله مهاجرتی هم کردو به سرزمینی اما خیلی کن گزارش لوازیتی خوی هم دادن. طبعا اوان زمینی هم نیه. طبعا اوان کشاورز نیم. بوی تو دبینی وضعیتی معیشتی هم چونه؟ تو همچین گزارش لینسانی کردی نبینید. خب کسانه که دمق و پنلپه چون بونت نوکری اوانه؟ طبعا اگه حقیقت بزنه همچین کار نکه، همچین برخورد نکه، اما همیشه کسانه که وکو سلبریتی، وکو سیاست مدار، وکو کسانه که موردی تأییدی دولتی ایرانی و تریبونیان هیا دیانه او گذشته پاک کنه ولی ایما ایما نزانی کسانه که رو حاکمن چکارن، کی هاتون، مشروعیتیان چیه؟ بابتی اویه که کوتونت حیتران بازی لینستاگرام و سخافتی خویان نمایش دادن. در انسانی که آگاه و انسانی که راپرینی برخوردی درست دزاند او ناشته موضعی ضعفه و حاکمیتی طرف قبول کات و خوی وکو اتنیک و قوم معرفی کات. دولتی ایرانی هیچ مشروعیتی کینیه مسئله و قومیتی و انسانیت بنی فارس وجود یانیه لسر زمینی ایمه. اوانه مشت مهاجری قرچین برخوردی درست اوی که گذشته اوانه بینی برچاویان و تو خوان و مالکی سرزمین بید، نه اوانه. هم داستان ادامه هیا اما سعید کن زیادت لینستاگرام فعالیت کن حدی خل کسانی راهنمایی کن که چون برخود کن به جماعتی جولکه، نه اوی که بکون موضعی زعفه و نه اوی که سکوت بن کسانی بنوی سلبریتی یا نمایندگانی مجلس موضع بگرن، تریبون بگرن و زیادت دولتی ایرانی بسپینن.